تربت ءِ دمگ سری کہن ءَ مہلوک ءَ کیچ ندی پل ءِ سرا ٹائر سوتکگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ ناشناسیں مردماں قبرستان ءِ مڈی ءِ سرا قبضہ کتگ، چشکہ قبضہ کنوکانی گوشگ اِنت کہ اے مڈی ءِ مئے گورا سرکاری دستاویز ہست اَنت۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ ضلع انتظامیہ دمگ ءِ قبرستان ءِ مڈی ءِ رکگ ءِ ہاترا گام چست بہ کنت۔ تربت ءِ دمگ سری کہن ءَ مہلوک ءَ کیچ ندی پل ءِ سرا ٹائر سوتکگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ ناشناسیں مردماں قبرستان ءِ مڈی ءِ سرا قبضہ کتگ، چشکہ قبضہ کنوکانی گوشگ اِنت کہ اے مڈی ءِ مئے گورا سرکاری دستاویز ہست اَنت۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ ضلع انتظامیہ دمگ ءِ قبرستان ءِ مڈی ءِ رکگ ءِ ہاترا گام چست بہ کنت۔